السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کا ہمارا یہ دم سحر تفریق یعنی گھروں کے اندر لڑائی جھگڑے ڈال دینے والے جادو کو توڑنے کے لیے ہے۔ عمومی طور پہ جن گھروں کے اندر سحر تفریق کے اثرات ہوتے ہیں اس گھر کے افراد تنہائی پسند ہو جاتے ہیں، ایک دوسرے کے ساتھ بیٹھنا پسند نہیں کرتے۔ بعض اوقات اگر کبھی اکٹھے بیٹھ بھی جائیں تو دل کے اندر گھٹن ہونا شروع ہو جاتی ہے، ایک دوسرے کی بات کو برداشت نہیں کرتے، طبیعت مزاج کے اندر سختی، تلخی اور چڑچڑاپن آ جاتا ہے۔ یہ علامات سحر تفریق کی ہوتی ہیں کہ بلا وجہ چھوٹی چھوٹی باتوں پہ بہت بڑا جھگڑا شروع ہو جاتا ہے، بعد میں ایک دوسرے کے عذر کو بھی قبول نہیں کیا جاتا۔ یہ سحر تفریق میاں بیوی کے درمیان جدائی اور طلاق ڈلوانے کے لیے بھی کیا جاتا ہے۔ تو اگر آپ کے گھر کے اندر اس طرح کا ماحول ہے، چھوٹی چھوٹی باتوں پہ اکثر لڑائی جھگڑا گھر کے اندر ہوتا رہتا ہے، تو آپ اللہ رب العزت کی ذات پہ توکل اور یقین رکھتے ہوئے 7 دن تک مسلسل اس دم کو آپ سنیں، انشاءاللہ العزیز۔ ساتھ نماز اور صبح و شام کے اذکار کی پابندی بھی کریں۔ گھر کے اندر کوئی ایسی چیزیں موجود ہیں، گانے فلمیں وغیرہ اگر چلتی ہیں تو اس کو ہمیشہ کے لیے گھر کے اندر سے بند کر دیں اور توجہ کے ساتھ باوضو ہو کے اللہ رب العزت کی ذات پہ توکل اور یقین رکھتے ہوئے اس دم کو سنیں، انشاءاللہ العزیز اللہ رب العزت آپ کے معاملات کو سیدھا کر دیں گے، آپ کے گھر کے ماحول کو اللہ تعالیٰ درست فرما دیں گے۔ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ، حی علی الصلاة، حی علی الصلاة، حی علی الفلاح، حی علی الفلاح، اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناهم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرة هم يوقنون اولئک علی هدی من ربهم واولئک هم المفلحون ان الذین کفروا سواء علیہم انذرتهم ام لم تنذرهم لا يؤمنون ختم اللہ علی قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن
الرحيم واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. أعوذ بالله من الشيطان الرجيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا
واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا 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 بسم الله يبتل الله أسحار التفريق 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 بين الأزواج بسم الله يبتل الله أسحار التفريق بين الأزواج بسم الله يبتل الله أسحار التفريق بين الأزواج اللهم أبتل سحر التفريق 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 أعوذ بالله من الشيطان الرجيم فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله سيبطله السحر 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 إن الله سيبطله أعوذ بالله من الشيطان الرجيم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا ولا تفرقوا ولا تفرقوا ولا تفرقوا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم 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 فألف بين قلوبكم
فألف بين قلوبكم فألف بين قلوبكم فألف بين قلوبكم فألف بين قلوبكم فألف بين قلوبكم فألف بين قلوبكم فألف بين قلوبكم فألف بين قلوبكم فألف بين قلوبكم فألف بين قلوبكم وألف بين قلوبهم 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 لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ما ألفت بين قلوبهم ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم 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 اور اللہ نے ان کے دلوں میں محبت کو ڈال دیا اور اللہ نے ان کے دلوں کے اندر آپس میں محبت کے رشتے کو قائم کر دیا اللہ نے ان کے درمیان الفت کو ڈال دیا محبت کو ڈال دیا پیار کو پیدا کر دیا ولكن الله ألف بينهم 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 إنه عزيز حكيم أعوذ بالله من الشيطان الرجيم عسى الله أن يجعل بينكم وبين الذين عاديتم منهم مودة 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 والله على كل شيء قدير والله قدير منهم مودة والله قدير منهم مودة والله قدير والله قدير والله قدير اور اللہ اس چیز پہ قادر ہے کہ آپس کی لڑائیوں کو ختم کر کے محبت کے رشتے کو قائم کر دے واللہ قدیر واللہ قدیر اور وہ قادر کریم ذات ہے وہ قادر ذات ہے وہ ہماری لڑائیوں کو ختم کر کے محبت کے رشتے کو قائم کر سکتا ہے واللہ قدیر واللہ قدیر واللہ قدیر واللہ قدیر واللہ قدیر وہ قادر ہے وہ قادر ہے وہ قدیر ہے واللہ قدیر واللہ قدیر واللہ غفور رحیم أعوذ بالله من الشيطان الرجيم وألقيت عليك محبة مني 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 وألقيت عليك محبة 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 وألقيت
والقيت عليك محبة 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 مني ولتصنع على عيني. أعوذ بالله من الشيطان الرجيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين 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 قرة أعين. أعوذ بالله من الشيطان الرجيم. قل يجمع بيننا ربنا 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 قل يجمع بيننا ربنا. الله يجمع بيننا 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 الله يجمع بيننا. أعوذ بالله من الشيطان الرجيم. وهو على جمعهم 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 إذا يشاء قدير وهو على جمعهم إذا يشاء قدير وهو على جمعهم إذا يشاء قدير وهو على جمعهم إذا يشاء قدير. أعوذ بالله من الشيطان الرجيم. فوقع الحق وبطل ما كانوا يعملون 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 فوقع الحق وبطل ما كانوا يعملون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.